ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. بۈگۈن مېنىڭ سىلەرگە چۈشەندۈرىدىغان ماقالىمنىڭ تېمىسى يۇقىرى قان بېسىمى ھەققىدە چۈشەنچە بېرىمەن. بۇ يۇقىرى قان بېسىمىنى سۆزلەشتىن بۇرۇن، مەن فرانكلىن روزۋېلتنىڭ بىر ھاياتى ھەققىدە باشلايمەن. فرانكلىن روزۋېلت، ھەممەڭلار بىلىسىلەر، 32 قېتىملىق ئامېرىكا پىرېزىدېنتى. 57 ياشىدا قان بېسىمى، قىسقىرىش بېسىمى 170، كېڭىيىش بېسىمى 90 مىللىمېتىر سىماب تۈۋرۈك بولغان، كېسەللىك ئالامىتى يوقكەن ئۇ ۋاقىتتا. كېيىن بىر قانچە يىل ئۆتكەندىن كېيىن قان بېسىمى ئۆرلەپ، قىسقىرىش بېسىمى 190، كېڭىيىش بېسىمى 105كە چىققان. دوختۇرلىرى يەنە ئاگاھلاندۇرغان، دىققەت قىلىڭ دەپ، ئەمما يەنە ئۆزىنىڭ بىلگىنى قىلىپ، 1943-يىلى كەلگەن چاغدا قان بېسىمى ئۆرلەپ، 250كە 120گە چىققان. دوختۇرلار تەكشۈرۈپ چىققاندىن كېيىن، يۈرەك زەئىپلىكىنىڭ ئالامەتلىرى بولغانلىقىنى كۆرۈپ چىققان ۋە بىرلىكتە بۇ بۆرەكتە زەئىپلىك، يۈرەكنىڭ كېڭىيىپ كېتىشى، بىرلىكتە يۈرەكتە زەئىپلىك، بىرلىكتە بۇ پالەچ كېسىلى، پالەچ كېسىلى بولۇپ قالغىنى ئېنىقلاپ چىققان. 1943-يىلى كەلگەن چاغدا جىددىي خاراكتېرلىك مېڭە قان چۈشۈش سەۋەبىدىن ئۆلۈپ كەتكەن. بۇنى خۇلاسىلاپ كەلسەك، روزۋېلت يۈرەك قان تومۇر كېسەللىكىدىن ئۆلگەن. تەپسىلىي دېسەم، بۇ مۇشۇ يۇقىرى قان بېسىمىنىڭ ئەگەشكۈچى كېسەللىكىدىن ئۆلۈپ كەتكەن. بۇ خەرىتىگە قاراپ باقساق، دۇنيادىكى بارلىق ئۆلۈملەرنىڭ ئەڭ مۇھىم سەۋەبى ھازىر يۈرەك قان تومۇر كېسەللىكى بولۇپ، بۇ دۇنيا سەھىيە تەشكىلاتى ھەر قېتىملىق، ھەر يىللىق مۇشۇ ئانالىز دوكلاتىدا بۇنى تەكىتلەپ كېلىۋاتىدۇ. بۇ گرافىكقا قاراپ باقساق، يەنە مۇشۇ پۈتۈن دۇنيادىكى ئۆلۈمگە سەۋەب بولغان ئەڭ مۇھىم كېسەللىكنىڭ ئىچىدە يۈرەك قان تومۇر كېسەللىكىنىڭ بىرىنچى ئورۇندا ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. 2011-يىلدا تەخمىنەن 17 مىليون ئىنسان يۈرەك قان تومۇر كېسەللىكىدىن ئۆلگەن. بۇ گرافىكتا 2008-يىلدىن 2030 يىلىنچە بولغان بۇ كېسەللىكنىڭ تەرەققىيات ئەھۋالىنى كۆرسىتىپ بەرگەن. قاراپ باقساق، يۈرەك قان تومۇر كېسەللىكلىرى، راك كېسەللىكلىرى ۋە ئاستا خاراكتېرلىك نەپەس يولى كېسەللىكىنىڭكى 2030 يىلىغا قەدەر تېخىمۇ ئۆرلەيدىغانلىقىنى كۆرۈۋالالايمىز. يۈرەك قان تومۇر كېسەللىكى دۇنيادىكى بارلىق ئۆلۈم سەۋەبلىرىنىڭ ئىچىدە بىرىنچى ئورۇن تۇرماقتا، ئۇنى كۆرۈپ چىقتۇق. 2008-يىلى 17.3 مىليون كىشى يۈرەك قان تومۇر كېسەللىكىدىن ئۆلگەنتى. بۇ پۈتۈن ئۆلۈملەرنىڭ تەخمىنەن 30 پىرسەنتىنى ئىگىلەيدۇ. بۇلارنىڭ ئىچىدە 7.3 مىليون كىشى تاجسىمان يۈرەك كېسىلىدىن، 6.2 مىليون كىشى پەلەچ كېسىلىدىن ئۆلدى. دۇنيادا يىلدا 9.4 مىليون كىشى يۇقىرى قان بېسىمىنىڭ ئەگەشكۈچى كېسەللىكلىرىدىن ئۆلمەكتە. يۇقىرى قان بېسىمى تاجسىمان يۈرەك كېسىلىدىن ئۆلگەن 45 پىرسەنت ئۆلۈم ۋە پالەچتىن ئۆلگەن 51 پىرسەنت ئۆلۈمنىڭ سەۋەبچىسى ئولاراق بىلىنمەكتە. يەنە بۇ يەردە بۇ تاللانغان خەتەرلىك ئامىللارنى سېلىشتۇرغان. قاراپ باقساق، مۇشۇ خەتەرلىك ئامىللار ئىچىدە يۇقىرى قان بېسىمىدىن ئۆلگەننىڭ سانىنىڭ ئەڭ جىق ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. ئىككىنچى ئورۇندا تاماكا ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. قالغانلىرىنى تەپسىلىي مەن نېمە قىلمايمەن، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن. يۈرەك قان تومۇر كېسەللىكى مۇشۇ ئۆلگەن ئىنسانلار 80 پىرسەنتى مىللىي تەقسىمات سەۋىيەسى ئوتتۇرا ۋە تۆۋەن بولغان دۆلەتلەر، يەنى تەرەققىي قىلمىغان دۆلەتلەر تېخىمۇ جىق بۇ. 2030-يىلغا كەلگەندە يىلدا يۈرەك قان تومۇر كېسەللىكىدە ئۆلگەن سانىنىڭ 23 مىليونغا يېتىدىغانلىقى پەرەز قىلىنماقتا ھازىر. تۈركىيەدىكى ئەھۋال قانداق دەپ قاراپ باقساق، تۈركىيەدە ھازىر ئۆلگەنلەرنىڭكى 50 پىرسەنت، يەنى 49 پىرسەنت يۈرەك قان تومۇر كېسەللىكىدە ئۆلمەكتە. يەنى ئىككى كىشىدىن بىرى يۈرەك قان تومۇر كېسەللىكىدىن ئۆلىدۇ. ياۋروپادىكى ئەھۋال قانداق؟ ياۋروپادا يىلدا 4 مىليون كىشى يۈرەك قان تومۇر كېسەللىكىدىن ئۆلمەكتە. ياۋروپادىكى ئۆلۈم سەۋەبىنىڭ 47 پىرسەنتى يەنە يۈرەك قان تومۇر كېسەللىكى، يەنى ئىككى كىشىدىن بىرى تەخمىنەن يۈرەك قان تومۇر كېسەللىكىدە ئۆلىدۇ. ياۋروپادىمۇ ئاينى شەكىلدە. ئەمما بولۇپمۇ شۇ غەربىي ياۋروپادا يۈرەك قان تومۇر كېسەللىكىدە ئۆلۈش نىسبىتى تۆۋەنلىمەكتە. ياۋروپادىكى ئەرلەرنىڭ ئۆلۈش سەۋەبلىرىگە قاراپ باقساق، 42 پىرسەنت كىشى، ئەرلەردە ئۆلگەنلەرنىڭ 42 پىرسەنت كىشى يۈرەك قان تومۇر كېسەللىكىدىن ئۆلىدىكەن. ئاياللاردا 53 پىرسەنت كىشى قان تومۇر كېسەللىكىدىن ئۆلىدىكەن. ئامېرىكىدىكى ئەھۋال قانداق؟ ئامېرىكىدا يۈرەك قان تومۇر كېسەللىكىدىن ئۆلگەنلەرنىڭ ئۆلۈش نىسبىتى 35% بولۇپ، يەنى 35% كىشى يۈرەك قان تومۇر كېسەللىكىدىن ئۆلمەكتە. بۇ يۈرەك قان تومۇر كېسەللىكىدىن ئۆلگەنلەرنىڭ ئىچىدە يەنە تاجسىمان يۈرەك كېسىلىدىن ئۆلگەنلەر 49%. يەنى ئىككى كىشىدىن بىرى، بۇ ئۆلگەننىڭ، يۈرەك قان تومۇر كېسىلىدىن ئۆلگەننىڭ ئىككى كىشىدىن بىرى تاجسىمان يۈرەك كېسىلىدىن ئۆلمەكتە. جۇڭگودىكى ئەھۋال قانداق دېسەك، جۇڭگودا يەنە ئامېرىكىغا ئوخشاپ كېتىدۇ. جۇڭگودىمۇ ئۆلگەنلەرنىڭ يەنە 38%ى يۈرەك قان تومۇر كېسەللىكىدە ئۆلمەكتە. راك كېسەللىكىدە تەخمىنەن 21%، راكتىمۇ نىسبەت ئېشىپ بېرىۋاتىدۇ جۇڭگودا. جۇڭگودا يىلدا 3 مىليون كىشى يۈرەك قان تومۇر كېسىلىدىن ئۆلمەكتە. بۇ پۈتۈن ئۆلۈمنىڭ 40%ىنى ئىگىلەيدۇ. تەخمىنەن 230 مىليون كىشىدە يۈرەك قان تومۇر كېسىلىنىڭ بارلىقى، بۇنىڭ ئىچىدىكى 200 مىليون كىشىدە يۇقىرى قان بېسىمى بارلىقى پەرەز قىلىنماقتا ھازىر جۇڭگودا. يەنى بەش كىشىنىڭ بىرىدە يۈرەك قان تومۇر كېسەللىكى بار. ئۇنداقتا يۈرەك قان تومۇر كېسىلىنىڭ خەتەرلىك ئامىللىرى قايسىلار دېسەك، بىرى ياش، دىيابېت، بۆرەك زەئىپلىكى، ئائىلە كېسەللىكى تارىخى، ھەرىكەتسىزلىك، تاماكا، سېمىزلىك، بىردە ئاقسىل سىيىش، قاندىكى ماي مىقدارىنىڭ ئۆرلەپ كېتىشى، يۇقىرى قان بېسىمى ۋە ئەركەك جىنس. بۇ سەۋەبلەر زەنجىرى، بۇردىكى كۆرۈۋاتىسىلەر، بۇلارنىڭ ھەممىسى بىرى-بىرىگە زىچ مۇناسىۋەتلىك. بولۇپمۇ مۇشۇ ھەرىكەتسىزلىك، تاماكا، دىيابېت، قاندىكى ماي مىقدارىنىڭ ئۆرلەپ كېتىشى، قان بېسىمى مۇشۇ تاجسىمان يۈرەك كېسىلىنى كەلتۈرۈپ چىققان ئەڭ مۇھىم سەۋەبلەردىن بىرى. تاماكىدىن يىلدا 6 مىليون كىشى ئۆلمەكتە. 2030-يىلغا كەلگەن چاغدا بۇ رەقەم 8 مىليونغا چىقىدۇ دەپ پەرەز قىلىنماقتا. يىلدا 3.2 مىليون كىشى ھەرىكەتسىزلىكتىن ئۆلمەكتە. يىلدا تەخمىنەن 2.3 مىليون كىشى ھاراقنىڭ زىيىنىدىن ئۆلمەكتە. يىلدا 1.7 مىليون كىشى مېۋە-چېۋە، سەكۋەتنى ئاز يېگەنلىكتىن ئۆلمەكتە. تۇز ئىستېمالى كۆپ بولغانلىقتىن 2.3 مىليون كىشى يەنە تۇزنى جىق يېگەنلىكتىن ئۆلمەكتە. يىلدا 2.8 مىليون كىشى سېمىزلىكتىن ئۆلمەكتە. 2.6 مىليون كىشى يەنە قاندىكى ياغ مىقدارىنىڭ يۇقىرىلاپ كەتكەنلىكىدىن ئۆلمەكتە. ھازىر دۇنيادا تەخمىنەن 1.5 مىليارد كىشىدە يۇقىرى قان بېسىمىنىڭ مەۋجۇت ئىكەنلىكى پەرەز قىلىنماقتا. تەخمىنەن 9.4 مىليون كىشى بۇ سەۋەبتىن ئۆلمەكتە يىلدا. 2008-يىلى 25 ياش ۋە ئۈستىدىكىلەرنىڭ 40%ى يۇقىرى قان بېسىمى كۆرۈلگەنتى. دۇنيا سەھىيە تەشكىلاتى 20-ئەسىرنىڭ يوشۇرۇن قاتىلىنى يۇقىرى قان بېسىمى دەپ ئېلان قىلدى ۋە پۈتۈن دۆلەتنىڭ ھۆكۈمەتلىرىنى ئاگاھلاندۇردى بۇ ھەققىدە. ئۇنداق قان بېسىمى دېگەن نېمە؟ قان بېسىمى تومۇرلىرىمىزدا ئاققان قاننىڭ تومۇرلىرىمىزدا پەيدا قىلغان بىر بېسىمىدۇر. قاننىڭ تومۇرلىرىمىزدا ئاقماسى شۇنداقلا بارلىق ئورگانلىرىمىزغا دائىم ئوكسىگېن ۋە ئېھتىياجىمىز بولغان ئوزۇقلۇق ماددىنى توشۇپ بېرىش ئۈچۈن بىر بېسىم بولۇشى لازىم. بۇ بېسىم ئىككى تەركىبتىن ئولۇشماقتا. بىرى يۈرىكىمىزنىڭ قاننى سىقىپ چىقىرىش كۈچى، يەنە بىرسى تومۇرلىرىمىزنىڭ بۇ كۈچكە قارشى تۇرغان بىر بېسىم كۈچى. قان بېسىمى دېگەن ۋاقىتتا ئىككى خىل رەقەم بار بۇ يەردە. بىرى قىسقىرىش بېسىمى، يەنە بىرى كېڭىيىش بېسىمى. قىسقىرىش، ما يەردە كۆرگىنىڭ 120 قىسقىرىش بېسىمى، كېڭىيىش بېسىمى كىچىك رەقەم بولغىنى كېڭىيىش بېسىمى. بۇ قىسقىرىش بېسىمى نورمالدا يۈرەك قاننى سىقىپ چىقارغان چاغدا يۈرەك مۇسكۇللىرى قېلىنلىشىدۇ، يۈرەكنىڭكى دىئامېتىرى كىچىلىدۇ. بۇ سول تەرەپتىكىسى قىسقىرىش بېسىمى ھاسىل قىلغان ۋاقىتتىكى رەسىم. ئوڭ تەرەپتىكىسى قان تولغان ۋاقىتتا يۈرەكنىڭ ئىچىدىكى بوشلۇق كېڭىيىدۇ، يۈرەك مۇسكۇلى ئىنچىكىلەپ كېڭەيگەن ۋاقتى. يۈرىكىمىزنىڭ قانى قانچىلىك كۈچلۈك سىقىپ چىقارسا، پەيدا قىلغان بېسىمى شۇنچىلىك يۇقىرى بولىدۇ. تومۇرلىرىمىز قانچىلىك تار ۋە قاتتىق بولسا، تومۇرلىرىمىز پەيدا قىلغان قارشىلىق كۈچىمۇ شۇنچە يۇقىرى بولىدۇ. نەتىجىدە قان بېسىمىمىز ئۆرلەپ كېتىدۇ. يۇقىرى قان بېسىمى دېگەن نېمە دېسەك، ئۇنىڭ ئېنىقلىمىسى شۇ. يۇقىرى قان بېسىمى ئەگەر سىقىش بېسىمى، يەنى قىسقىراش بېسىمى 140، كېڭىيىش بېسىمى 90 ۋە ئۈستىگە چىققان چاغدا بىز بۇنى يۇقىرى قان بېسىمى بار دەپ دىئاگنوز قويىمىز. بۇ جەدۋەل 2013-يىلى ياۋروپا قان تومۇر كېسەللىك جەمئىيىتى ئىتالىيەنىڭ مىلان شەھىرىدە مۇشۇ 5-ئايدا يۈرەك قان تومۇر كېسەللىكىنى، پاردون، يۇقىرى قان بېسىمىنى داۋالاش رەھبىرىنى ئېلان قىلدى. بۇ رەھبەردىن ئېلىنغان بىر جەدۋەل. بۇنى تەپسىلىي مەن سان سىفىرىنى ئوقۇمايمەن. بۇمۇ ئامېرىكىنىڭكى يۇقىرى قان بېسىمى داۋالاش رەھبىرىدىن ئېلىنغان بىر جەدۋەل. بۇ GNC يەتتىنچى قېتىملىق راپور، دوكلاتى بۇ. سەككىزىنچى قېتىملىق دوكلات يېڭى چىقىدۇ دەپ ساقلاۋاتىمىز. بەلكىم مۇشۇ يىل ئاخىرىدا، بەلكىم ۋە يا يىلنىڭ بېشىدا چىقىپ قېلىشى مۇمكىن. بىراز ياۋروپا بىلەن ئامېرىكا ئارىسىدا بىراز پەرق بار، ئەمما ئومۇملاشتۇرغان چاغدا يەنە بەك جىددىي پەرق يوق. تۈركىيەدىكى يۇقىرى قان بېسىمىنىڭ ئەھۋالى قانداق دېسەك، مۇشۇ ئاستىدىكى جەدۋەلگە قاراپ باقساق، 1996-يىلدىن ئېتىبارەن تۈركىيەدە قان بېسىمى، يۇقىرى قان بېسىمى چۈشمەكتە ھازىر. بۇ خۇشال قىلىنىدىغان بىر ئەھۋال. يەنى تۈركىيەدە بۇ گرافىكتىن كۆرەلەيمىز، ئۈچ كىشىنىڭ بىرىدە يۇقىرى قان بېسىمى بار. ئالدىنى ئالماق ئۈچۈن بىرى تۇز ئىستېمالىدىن مۇتلەقا ئازالتماق لازىم. ئىككىنچىسى، ھاراق-شارابنى تاشلىماق لازىم ۋە ئاز ئىستېمال قىلماق لازىم. ئاق دېڭىز تۈرىدىكى ئوزۇقلىنىش ئادىتىنى يېتىلدۈرمەك لازىم. ئورۇقلىماق لازىم ۋە يا ئېغىرلىقىمىزنى نورمال سەۋىيەدە تۇتماق لازىم. ئىزپا يۈرەك قان تومۇر كېسەللىكلىرى جەمئىيىتىنىڭكى مۇشۇ يۇقىرى قان بېسىمى داۋالاش رەھبىرىدە ئېلان قىلغان تەلەپلەر بۇ. تۇرمۇش ئادىتى بولغان ئۆزگەرتىش يېزىلغان. كۈنلۈك تۇز ئىستېمالىنى 5-6 گرام ئەتراپتا تۇتۇڭ دەۋاتىدۇ. 5 گرامدىن ئاز بولۇشى لازىم. ھاراقنى ئەركەكلەر، يەنى ھاراقنى تاشلاڭ دەۋاتىدۇ. ئەگەر تاشلىمىسىڭىز، ئەركەكلەر ئەڭ جىق ئىچسىڭىز 20-30 گرام، ئاياللار 10-20 گرام دەۋاتىدۇ. سەي كۆكتات، مېۋە-چېۋە، ياغ مىقدارى ئاز بولغان سۈت مەھسۇلاتىنى كۆپ ئىستېمال قىلىڭ دەۋاتىدۇ. ئېغىرلىقىڭىزنى مۇۋاپىق، يەنى شەكىلدە تۇتۇڭ دەۋاتىدۇ. ھەپتىدە ھەر كۈن 30 مىنۇت بەدەن چېنىقتۇرۇڭ دەۋاتىدۇ. يۇقىرى قان بېسىمى ئۈچۈن خەتەرلىك ئامىللار بىرى ھەرىكەتسىزلىك، سېمىزلىك، تۇز دېدۇق، ھاراق-شاراب ئىچمەك، روھىي بېسىم، ئۇخلىغاندا نەپەس كېسىلىش، ئاستا خاراكتېرلىك كېسەللىكلىرى، ياش، جىنس، ئىرق، ئائىلە كېسەللىك تارىخى، تاماكا چېكىش، كالىي ۋە D ۋىتامىنى ئاز ئېلىش، بىر قىسىم دورىلار دېيەلەيمىز. بۇ يەنى تەپسىلىي سۆزلىمەيمەن. كۈندە ئەگەر 1 گرام تۇزنى ئازالتساق، پەلەج كېسىلى بولۇش ئېھتىمالى 5%، يۈرەك مۇسكۇل تىقىلمىسى بولۇش ئېھتىمالى 3% ئازالتالايمىز. ئەگەر كۈندە 9 گرام تۇزنى ئازالتساق، پالەچنى 34%، يۈرەك مۇسكۇل تىقىلمىسىنى 24% ئازالتالايمىز. تۇزنىڭ بەدىنىمىزگە بولغان تەسىرى، يەنى سەلبىي تەسىرلىرى قايسىلار دېسەك، بىرى يۇقىرى قان بېسىمى كەلتۈرۈپ چىقىرىدۇ، ئىككىنچىسى پالەچكە يول ئاچىدۇ، ئۈچىنچىسى يۈرەك قان تومۇر كېسەللىكىگە يول ئاچىدۇ، بۆرەك كېسەللىكى، بۆرەك تاش بولۇش پەيدا قىلىدۇ، سېمىزلىك، سۆڭەك توقۇلمىسىدا شالاڭلىشىش، ئاشقازان راكى ۋە بەدەندە ئىششىق پەيدا قىلىدۇ. بۇ گرافىكتىمۇ تۈركىيەنىڭ تۇز ئىستېمال سەۋىيەسىنى كۆرسەتكەن بىر گرافىك. نورمالدا كۈنلۈك ئېھتىياج 5 گرامكەن، تۈركىيەدە 15 گرام، يەنى ئۈچ قات يۇقىرى. بۇ بەش دۆلەتنىڭكى تۇز ئىستېمال سەۋىيەسىنى سېلىشتۇرغان بىر گرافىك. قاراپ باقساڭلار، تۈركىيە ئەڭ بىرىنچى ئورۇندا تۇرىدۇ، ئەڭ تۆۋىنى ئەنگلىيە. يۇقىرى قان بېسىمىنىڭ كلىنىكىلىق ئىپادىلىرى قايسىلار؟ بىرى يۈرەك سەپكېتىش، يۈرەك سانجىغا سىقىشما، نەپەس سىقىلىش، بېشى قېيىش، بۇرۇن قاناش، باش ئاغرىسى، جىلپە، سەپرا مىجەزى قېلىش، كۆزگە قان چۈشۈش، قىزىرىپ قېلىش، دەرمانسىزلىق، قۇۋۋەتسىزلىك ۋە ئايلىنىپ قېلىش. ئەگەشكۈچى كېسەللىكنى سۆزلىگەنتىم، تەكرار سۆزلىمەيمەن. ئۇنداقتا يۇقىرى قان بېسىم قانداق ساقلىنالايمىز؟ بۇلار كۆرگەن رەسىملەر ناچار ئادەتلەر. بۇندىن چوقۇم ساقلانماق لازىم. ئۇنداقتا قانداق قىلايلى؟ ھەر كۈن يۈرمەك لازىم. ئىككىنچىسى، بەل ئايلانمىسىنى پات-پات ئۆلچىشىپ تۇرماق لازىم. سەي كۆكتات مېۋە-چېۋىنى ھەسەن ھۈسەننىڭ رەڭگىدە ئوزۇقلىنىڭ دەۋاتىدۇ ھازىر ئوزۇقلىنىش مۇتەخەسسىسلىرى. تاماكا، بۇلار ھەپسى زاتەن ناچار ئىللەتلەر. مول-مول سۇ ئىچىمىز، پات-پات قان بېسىمىمىزنى ئۆلچىشىپ تۇرىمىز. سالامەتلىكتە ھېچقانداق كەچ قالىدىغان ئىش بولمايدۇ. شۇڭا بىلگەن ۋاقتىمىزنى تارتىپ، بۇنى رىئايە قىلساق تېخىمۇ ياخشى بولىدۇ. بۇ يۇقىرى قان بېسىمى بىمارنىڭ تۇرمۇش ھالىتىگە بولغان تەلەپ بىراز ئەۋۋەل سۆزلەپ ئۆتكەنتىم، مەن يەنە تەكرار نېمە قىلماي، ھەممە ئوخشاپ كېتىدۇ بۇلار. شۇڭا خۇلاسىلىغان چاغدا ھاياتىڭىزنى ئۆزگەرتىش سىزنىڭ قولىڭىزدا. ئىلمىي شەكىلدە ئوزۇقلىنايلى، ھەرىكەت قىلايلى، ھاياتىمىز جىلۋىلەنسۇن دەپ رەھمەت ئېيتىمەن.